نگرہیں ہار۔ چہ درین ءَ جان کشیت ءُ اوشتیت، شور ءُ شاریں دمکیا ہور ءُ ہواریں مردماں۔ پہ جزم رہادگ گوں نزوریں گامگیجاں۔ گام گام ءَ ہیال ءِ اوژناگر، پیڑات ءَ زہیراں گوات ءِ ریزتگیں تگرد سچکان ءَ، کوکار ءُ پریات نادراہ ءِ۔ تہاری تہنا نہ انت، شپ مدام انت آگاہ۔ آگہی ءِ پاسپان جنجال انت، لاچار ءُ بے وسیں مات۔ پہ تنگوہیں بچ ءَ کہ بیگواہ انت، گوانک نہ جنت، ہال نہ داں، نئے کاگدے کہ دیم بداں۔ بے ریاہیں روزگار ءِ شوہاز ءَ پرشتگاں دیوال مہکمیں۔ ماہ ءُ روچ سستگاں، ستکگ ءُ پلشتگاں، کورہیں آس ءَ دوری ءَ۔ مساپرے پیادگیں کاروان ءَ پند جنان ءُ کرن روان بیتاں۔ نشتگیں پیرزالے روزرد ءَ مرید ءِ انتظار ءَ نوں ہانی جوڑ بیتہ۔ مات بس چارگاں راہ ءَ۔ زندگی پہ ماتی ءَ بے مانا نبی برداشت کوڑہیں امروز۔ بژنیگاں مردم ہلک ءِ مدتے بازیں کہ بیگواہیں۔ بے وپائیں امروز دیما جنزان انت۔ مات ءِ بے وسی ءِ داستان ءُ بچ ءِ گم جتیں بیگواہی بے ہال بیتیں چہ ہلک ءِ دیواناں۔ روچے رہسرے پیرمردے بڈ ءَ کچکول دیما جنزان انت۔ میتگیں ہلکے ءَ سر بیت، باز تنگیں طلب آپ ءِ پیرزال ءِ نیمگ ءَ شہار داں دستی۔ کاسگ ءِ آپ ءَ گوں پیرزال کئیت ءُ سر کنت پکیر ءَ، چم کپنت پیرزال ءِ کماش ءِ گور ءِ ہار ءِ نگرہیں۔ چم کہ کپنت پیرزال ءِ کماش ءِ گور ءِ ہار ءِ نگرہیں، جست کنت مرد ءَ کماشیں، کیا داتگ ترا ہار، واہند کئے انت نگرہ ءِ؟ پیرمرد گوں لرزگیں لنٹاں گوشیت، آروس ءِ شپ ءَ اولی مہزیب ءِ دستاں پرپکیں ہار ماں گردن ءَ داتگے۔ روچ کہ ماہ ءَ سر بوت، ماہ گوں یک مہکمیں امبازے بارت یک محرمیں جاہے۔ بازیں بوسگاں چہ پد، بازیں بوسگاں چہ پد گریت ءُ گوشیت، تئی ہانی گونگیں مہزیباں، تئی ہانی گونگیں مہزیباں، ظفر تو منی شے مرید ئے۔